السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الدرس الرابع من السلسلة ديال التعرف على الأزمنة أو لا مراجعة الأزمنة. دونك كيف ما جرت العادة أننا في آخر الفيديو كنعطيو واحد التمرين. دونك هذاك تمرين منزلي. Let's start with the correction. The question was put the verbs in the simple past. Number 1. Jessica have a baby in April. هنا كنهضروا على الماضي البسيط. دونك هنا Jessica have a baby in April. هنا ما غاديش يكون عندنا نقولوا مثلا جيسيكا كان عندها واحد الطفل في ابريل، ولكن انجبت طفلا في ابريل. اذا غادي نديروا الباس ديال هاف اللي هو had. هذا فعل شاذ irregular verb. So Jessica had a baby in April. Number 2. Mike tell me that he lived in Boston. هنا عندي he lived in Boston. دونك هنا كندوي على مايك قال لي بأنه سكن في بoston. So tell also is an irregular verb and the past simple is told. So Mike told me that he lived in Boston. Number 3. The children not sleep early. The children not sleep early. So this is a negative. So when we have negative كنستعنوا بالفعل المساعد اللي هو did زائد not. Donc children هما الأطفال غادي نقولوا children did not sleep early. هنا كنهضر أن الأطفال لم يناموا باكرا. Number 4. He not keep his promise. هنا إلا قلنا keep هي يحفظ، ولكن هنا حتى عندنا promise هو الوعد، إذا keep غيكون عندها معنى مغاير. هنا غادي نقولوا لم يفي بوعده، إذا غنستعمل الفعل المساعد. So he didn't keep his promise أو لا he did not keep his promise. Number 5. They like the show. هنا عندي yes no question، وقلنا في yes no question كنستعملوا بالفعل المساعد اللي هو did. إذا did they like the show. Did they like the show؟ هنا مثلا هل أعجبهم العرض. Number 6. Why you stop reading. Why you stop reading. هنا كنهضر على واحد اللي كان كيدير واحد القراءة، كان كيقرا دائما، كيقرا الكتب، واحد الوقيته حبس صافي مبقاش كيقرا. دونك القراءة ما بقاش عنده شي حاجة داخلة في الروتين اليومي ديالو. So why did you stop reading. Why did you stop reading. لماذا أوقفت القراءة. Number 7. I traveled to Sweden in 2018. I traveled to Sweden in 2018. هنا عندنا الكلمة الدالة هي in 2018. I traveled to Sweden. هنا سافرت إلى السويد. إذا عندنا travel regular verb غادي نزيدو عليه ed. I traveled to Sweden in 2018. هنا بالنسبة لترافل بعض المرات غادي تشوفوها أن مكتوبة بدبل ال. هذيك دبل ال كنديروها في اليو كي، كنديروها بريتش انجلش. في امريكان انجلش كنديرو 1 ال، سواء كانت 1 ال او دبل ال بجوجهم صحاح. اذا على بركه الله ندوزو للدرس ديال اليوم اللي غادي يكون حول الباست كونتينوس. هنا ملي كنقولوا باست كونتينوس كنهضروا على الماضي المستمر. اول حاجه غادي نبداو بها لا فورم ديالو. حنا كنا هضرنا في الباست بان كاين ثلاثه ديال العناصر، كاين the verb to be وكاين regular verbs وكاين irregular verbs. هاد الباست كونتينوس لا بروميير بارتي لا باز ديالو هي simple past of be، يعني كندير داك فعل كان في لو باست اللي هو was ولا were، كنزيد عليه verb زائد ing. يعني الا ضبط simple past of be ما غيكونش عندي مشكل في past continuous. علاش؟ لان كيكون عندي غير verb كنزيد عليه ing. Positive and negative forms. If we talk about I, he, she, it, we say was and then the verb plus ing. So running. For example, I was running. أنا كنت أركض. إلا هضرنا في الباس simple أو ال simple past غنقولوا أنا ركضت، ولكن هنا أنا كنت أركض يعني كنت أفعل شيئا ما، واحد الحدث. He, she, it was running. إلا بغيت ندير النفي غادي نقول for example she was not or she wasn't sleeping. She was not sleeping. لم تكن هي نائمة. Concerning you with they we say you were and then verb plus ing. For example, you were shopping. You were shopping. أنتم كنتم تتسوقون. If we have negative إذا كان عندنا النفي we say they were not or they weren't talking loudly. وهنا كنهضر مثلا لم يكونوا يتحدثون بصوت عالي. loudly كتعني عالي. So you were shopping. You were not shopping. They were talking loudly. They weren't talking loudly. بالنسبة للسؤال yes no questions نعودوا هذا. If we talk about you with they كنستعملوا were and then verb plus ing. For example, you were shopping.
You were shopping. أنتم كنتم تتسوقون. أو we were shopping. نحن كنا نتسوق. If it is negative, they were not or they weren't talking loudly. هنا they weren't talking loudly كتعني أنهم ما كانوش كيهضروا بصوت عالي. بالنسبة ل yes no question أول حاجة كنبداو بها هو الفعل المساعد مثلا was I he she it and then the verb plus ing reading. So was he reading إلا كانت عندي short answer غادي نقول yes he was. If it's negative no he wasn't. بالنسبة ل were كنستعملو مع we you and they and then the verb. مثلا were you joking هل كنت تمزح. إلا بغيتي تجاوب أنا إلا كنت كنسولك أنت غتقولي yes I was. negative no I wasn't. ولكن إلا كنت كنسول مثلا واحد الجمع كنقول لهم هل أنتم تمزحون غادي تقولي yes we are. غتقولي yes we were or no we weren't. yes we were no we weren't. were they joking yes they were no they weren't. نشوفوا مثال. Was she going to the train station هل كانت هي ذاهبة إلى محطة قطار. إلا كان الجواب yes غنقولوا yes she was. وكما كتشوفوا هنا بدينا بواز وفي الجواب عندنا was. yes she was. وإلا كانت نيجاتيف غنقولوا no she wasn't. هنا عندي no إذا خصني نيجاتيف غنقول wasn't. بالنسبة ل WH questions أول حاجة غنشوفوا القاعدة ديال دونك كنبداو WH question word زائد was or were plus subjects plus the verb and then the ing. For example عندي what was I he she it doing. For example what was he doing ماذا كان يفعل هو ولا ماذا كان هو يفعل. هنا كنهضروا ماذا كان يفعل ماشي ماذا فعل. Number 2 where were we were you they going. For example where were they going أين كانوا هم ذاهبون. نشوفوا مثال. What were you doing at 8 p.m. yesterday. هنا كنهضر كنقول لك ماذا كنت تفعل أنت مثلا على الساعة 8 مساء البارحة أو لا الأمس. الجواب غادي يكون I was watching the news مثلا كنت أشاهد الأخبار. I was watching the news. دابا نشوفوا بعض الحوايج اللي خصنا ننتبهوا لهم ملي كنبغيو نديرو الصياغه ديال past continuous. دونك اول حاجه عرفنا ان لا فورم ديال past continuous هي was were plus verb plus ing. دونك نعاودو past continuous هو الماضي المستمر يعني هنا كنهضر على الاستمراريه ديال واحد الحدث. example حسن was taking a shower. هنا كنقول بان حسن كان يستحم. was taking a shower حنا هنا غادي نقولوا كان كياخذ واحد دوش ولكن إلا ترجمناه باللغة العربية غنقولوا كان يستحم. بالنسبة للشيء الثاني وهضرنا عليه هذا في البريزنت كونتينيوس ملي هضرنا على المضارع البسيط هو أن قلنا أي verb كيسالي بإي leave it out كنحذفوها. مثلا decide هي قرر. ملي كنقول he was deciding كنحيد الإي وكنحط الING. escape هي فر. escaping هنا كنهضر كان يفر مثلا. دونك عندنا الإي حيدنا وحطينا بلاصة ING. الحاجة الثالثة if the main verb ends in IE change IE to Y. هنا قلنا إلا كان فعل كيسالي ب IE كنحيدو ال IE وكنضيفو Y. مثلا die يموت dying كان يموت. lying هنا lie كما قلنا في الدرس ديال المضارع المستمر أنها كتعني يا إما مستلقي يا إما يكذب. مثلا he was lying to you كان يكذب عليك. الشيء الرابع if the main verb ends in a single consonant after a short vowel double the consonant. هنا إلا كان عندي فعل فيه consonant اللي هو حرف ساكن زائد vowel اللي هو حرف العلة أو حرف متحرك زائد حرف ساكن كندوبليو الحرف الأخر كنضيفو حرف آخر. مثلا عندي shop كاينة H اللي هي consonant وعندي ال O اللي هي vowel وعندي P اللي هي consonant دونك عندي CVC دونك I double shopping. عندي مثال آخر get it becomes getting so getting okay we double.
دابا نشوفوا الاستعمالات ديالو. امتى كنستعمل انا هاد الماضي المستمر؟ اول حاجه خصنا نعرفوا اننا كنهضروا على things which were in progress at a certain moment in the past. وهنا كنهضر على احداث اللي كانت جاريه في واحد اللحظه معينه في الماضي. مثلا I was working at 5 p.m. yesterday. هنا 5 p.m. هي هذيك اللحظة المعينة اللي كنسموها حنا certain moment in the past. وهنا راه عندي yesterday اللي كنقول الأمس أو لا البارحة. I was working at 5 p.m. yesterday. كنت أشتغل على الساعة 5 مساء البارحة. دونك هنا كنت أشتغل. هنا ملي كنقول 5 p.m. راه أنا ماشي بديت الخدمة ديالي مع 5 p.m. ولكن راه بديتها قبل من 5 p.m. وكملت من ورا 5 p.m. Okay? Number 2, emphasizing that something was continuing for a long time. Emphasizing هنا ملي كنقولوا emphasize يعني كنديروا التأكيد. تأكيد على استمرار شيء ما واحد الحدث لفترة طويلة. مثلا عندي the dog was barking all the night. The dog was barking all the night. هنا bark هي ينبح. هنا غنقولوا الكلب كان ينبح طيلة الليل. Number 3, actions that were continuing when something else suddenly happened. هنا كنهضر على واحد الموقف أو حدث كان مستمر عند حدوث شيء آخر مفاجئ. For example, Julia was walking down the street when the ground started to shake. Julia was walking down the street when the ground started to shake. هنا عندي Julia was walking وعندي started. دونك عندي two actions جوج ديال المواقف أو جوج ديال الأحداث. وحدة كانت continuing يعني طويلة والأخرى suddenly happened يعني قصيرة حدث قصير. دونك هنا Julia was walking down the street كانت جوليا تسير ولا تمشي على الشارع when the ground started to shake عندما بدأت الأرض تهتز. وهنا بحال كنهضروا على واحد الزلزال earthquake. Next, give background information in a story. هنا ملي كنقولوا give background information to a story كنهضر هنا على وصف الأحداث الخلفية في قصة في الماضي. مثلا إذا قلت أنا when I walked into the office عندما دخلت إلى المكتب. when I walked into the office several people were busily typing. Some were talking on the phones. The boss was yelling directions and customers were waiting to be helped. هنا بحال كنعطي اشنو كان واقع ملي دخلت انا. يعني هذوك الناس راه بداو الاكشن ديالهم الحدث ديالهم راه قبل ما ندخل انا. دونك انا كندير واحد الوصف. الا كنت كندير وصف قصه كنستعمل past continuous. كان العديد من الاشخاص يكتبون مثلا بانشغال وكان بعضهم يتحدث عبر الهاتف. وهنا the boss هو المدير was yelling directions يعني كان المدير يصرخ بالتعليمات. انت غدير هذه انت غادي دير هذه هي هذه yell directions and customers were waiting to be helped. هنا كنهضروا على أن العملاء كانوا ينتظرون المساعدة. هنا to be helped هذا الباسيف من بعد وغادي نشرحه. بالنسبة للشق اللي جاي غادي يكون على أنك ما خصكش يكون عندك واحد الخلط ولا واحد اللبس بين واحد الفكرتين اللي هما متغايرتين. بحال مثلا غنقولوا when Helen arrived we were having tea. When Helen arrived we were having tea. هنا كنقول when Helen arrived عندما وصلت هيلين we were having tea كنا نتناول الشاي. يعني بدينا تناول ديال الشاي قبل وصول هيلين. نشوفوا الجملة الأخرى when Helen arrived we had tea. When Helen arrived we had tea. هنا ملي جات هيلين عاد بدينا نتناول الشاي معها. دونك هنا لاكسيون الأولى راحنا بدينا شرب الشاي او تناول الشاي قبل ما تجي هيلين. لاكسيون الثانيه ملي جات هيلين قلنا لها شربي قالت كنشرب الشاي معكم. دونك وي هاد تي. الشيء اللي خصنا ننتبهوا ليه هو ان ملي كنا هضرنا على البريزنت كونتينيوس قلنا بان راه كاينين بعض الافعال اللي ما يمكنش ان نحطوهم في المستمر. وهنا ملي كنقول في المستمر يعني كنهضر على الماضي المستمر المضارع المستمر وحتى المستقبل المستمر. دونك هاد الافعال هادو كيتسموا state verbs لانهم كيدلوا على حاله ماشي على نشاط. يعني ماشي على شي حاجه اللي فيها الحركيه. مثلا الا هضرنا على the verb to run مثلا اركض ولا اجري راه كاين واحد الحركيه. مثلا the verb to dance الرقص راه فيه الحركيه. اما الا قلت لك مثلا اعرف I know ما كاينش واحد الحركه. الا قلت لك مثلا I understand راه فهمت راه ما كاينش حركه. دونك some verbs usually take the simple past and not the past continuous. هذوك كنقول لهم state verbs. For example,
I knew what to do next. I knew what to do next. هنا كنهضر على أني عرفت ماذا أفعل بعد ذلك. بالنسبة للاستعمال التالي two or more actions which were happening at the same time in the past. هنا كنهضروا على حدثان أو أكثر كانوا كيوقعوا في نفس الوقت. مثلا while we were playing chess our cousin was drawing on the wall. While we were playing chess عندما كنا نلعب شطرنج our cousin was drawing on the wall. كان ابن عمنا مثلا يرسم على الحائط. هنا عندنا two actions. الأكشن الأولى هي were playing والأكشن الثانية هي was drawing. وهنا ما كنهضروش على مثلا حدث أوقف حدث آخر، لا، كل حدث مستقل بذاته وبجوجهم كانوا كيوقعوا في نفس الوقت. هنا الشيء اللي خصنا نرد ليه البال أن ملي يكون عندي the two actions are in one sentence، ملي كيكونوا عندي الحدثان في جملة واحدة use the connectors when, as or while. هنا خصني نستعمل الروابط اللي هي يا إما when ولا as ولا while، وهذو كلهم كيعنيو عندما. مثلا Brian was reading when Joe phoned. Brian was reading when Joe phoned. هنا كنقولوا كان براين يقرأ عندما اتصل جو، وهنا when Joe phoned. واحد الملاحظة خصنا نردوا البال ملي يكون عندي when راه ممكن نستعمل معاه simple past وممكن نستعمل من وراه past continuous. مثلا هذه الجملة نقدر نقول when Brian was reading وندير واحد الفاصلة كاما غنقول Joe phoned. هنا كتعني عندما كان براين يقرأ Joe phoned اتصل به جو. بالنسبة للمثال التالي The truck hit my car as I was parking. The truck hit my car as I was parking. هنا كنهضر أن الشاحنة صدمت سيارتي عندما كنت مثلا أركن السيارة. هنايا عندنا as. ملي كتكون عندي as اوتوماتيكمون اللي الجملة اللي كتجي من وراها أو الفعل كيكون في الباست كونتينوس ما كيكونش في الباست سيمبل. بالنسبة لوين قلنا ممكن أن يتبع simple past أو الباست continuous، ولكن بالنسبة لأز كيتبع غير الماضي المستمر. الجملة الأخيرة Our uncle arrived while we were having dinner. Our uncle arrived while we were having dinner. هنا وصل عمنا عندما كنا نتناول العشاء. هنا عندي while عندما أو بينما، وهنا ملي كتكون عندي while راه بحال as كنتبعها بالباست continuous اللي هو الماضي المستمر. Now let's have a look at practice 1. Put the verbs in the past continuous. هنا غادي نهضروا على واحد الاستعمال ملي كنا هضرنا قلنا وصف الأحداث الخلفية في قصة في الماضي. هنا مثلا when I arrived at work عندما وصلت إلى العمل، وغادي نبدأ نوصف أشنو كل واحد مثلا في العمل أشنو كيدير. هنا ممكن أنكم توقفوا الفيديو وترجعوا من بعد باش تشوفوا واش عندكم الإجابة صحيحة ولا خاطئة. Number 1. Dave and Ellie chat next to the photocopier. David and Ellie chat next to the photocopier. هنا كنا كنهضروا على كان ديف وإيلي يتحدثون بجانب آلة التصوير. هنا عندي chat، و chat كما شفنا راه كتسالي consonant vowel consonant، إذا خصني ندبل بحال shop. إذا غنقول Dave and Ellie عندي جوج were chatting next to the photocopier. Number 2. Jenny eat a cake. Jenny eat a cake. هنا نقول Jenny كانت تأكل كعكة. Jenny was eating a cake. Number 3. Martin drank coffee. Martin drank coffee. هنا غادي نوصف أن مارتن كان يشرب أو يتناول القهوة. إذا غنقول Martin was drinking coffee. بحال قلت he was drinking coffee. Number 4. Sally shop online. هنا سالي غنعوضوها بشي، إذا عندي shop غتولي was shopping online. هنا سالي كانت تتسوق عبر الانترنت، وهنا كما شفتوا shop درنا دبل بي. اوكي shopping علاش؟ حيت عندي سي في سي كما قلنا consonant vowel consonant we double the last consonant. Number 5. Rob and Martin talk about last night's match. Rob and Martin talk about last night's match. هنا كنقول بأن روبن and Martin كانوا يتحدثون عن مثلا مباراة الليلة الماضية. إذا عندي Bob and Martin plural so I say they. إذا أستعمل were. So Rob and Martin were talking about last night's match. Practice 2. Put the verbs in the past continuous or the simple past. هنا غادي نحطوا الأفعال بين قوسين يا إما في past continuous الماضي المستمر أو في simple past الماضي البسيط. هنا غادي نوقفوا الفيديو ونحاولوا أننا نشوفوا هذوك
ونحاولوا أننا نشوفوا دوك الحالات اللي قلنا ممكن أنه يستعمل فيها الباست كونتينوس والحالات اللي ممكن أننا نستعملوا فيها السيمبل باست، ونبداو نخرجوا التمارين ومن بعد نرجعوا الفيديو باش نشوفوا واش عندنا الإجابة صحيحة أو لا خاطئة. إذن أولا Bernardo walk his dog when he see the accident. هنا عندنا two actions حدثان، عندي walk وعندي see. إذن غنرجعوا شوية للاستعمال ديال past continuous. كنا هضرنا على واحد الموقف ولا أحداث اللي كانت مستمرة عندما حدث شيء ما فجأة. إذن غادي نقولوا Bernardo was walking his dogs when he saw the accident. Bernardo was walking his dogs when he saw the accident. هنا عندي was walking his dogs كان يمشي كلابه عندما حدث شيء ما أوقفه. مثلا غادي يشاهدوا واحد لبضع ثواني أو ممكن لبضع دقائق وعاد غادي يكمل الطريق ديالو. He saw the accident شاهد الحادثة. Number 2. While Julian repaired his motorbike, his grandfather read a magazine. Sentence 2. While Julian repaired his motorbike, his grandfather read a magazine. هنا غنهضروا على واحد الاستعمال ديال past continuous. ملي كنا قلنا حدث أولا بزاف ديال الأحداث كيوقعوا في نفس الوقت في الماضي، وما كيكونش واحد كنقولوا حدث فجأة، لا، كل واحد كيدير خدمة ديالو بعيد على الآخر. مثلا هنا عندي while عندما while Julian was repairing his motorbike عندما كان جوليان يصلح دراجته النارية his grandfather was reading a magazine. His grandfather was reading a magazine. كان جده يقرأ مجلة. إذن جده كان في مكان وهو كان في مكان وحتى شي واحد ما قاطع الآخر. Number 3. Andrew give some money to his sister and she tell him thank you. هنا كنهضروا على واحد الاستعمال ديال simple past اللي كنا قلنا أن كاين واحد الأحداث متسلسلة. هنا ما عنديش long action و short action، عندي two actions. إذن هنا غادي نقولوا Andrew gave some money to his sister، أعطى أندرو بعضا من النقود ولا الأموال لأخته and she told him thank you، وقالت له شكرا لك. Number 4. When Carol get off the bus it snowed a little. When Carol get off the bus عندما نزلت كارول من الحافلة it snowed a little كان الثلج يتساقط قليلا. هنا عندي when وعندي جوج ديال الأحداث، حدث طويل وحدث قصير. إذن غادي نقول when Carol got off the bus it was snowing a little. When Carol got off the bus it was snowing a little. هنا عندما كارول نزلت من الحافلة كان الثلج يتساقط شيئا ما، هنا a little. إذن غنسالو بالهومورك كما العادة. Put the verbs in the simple past or the past continuous. هنا غادي نحاولوا نمزجوا ما بين الفيديو الثالث وما بين الفيديو ديال اليوم. إذن غادي نستعمل الماضي البسيط وغادي نستعمل الماضي المستمر. إذن انتهينا من الدرس ديال اليوم ديال past continuous اللي هو الماضي المستمر. إلى اللقاء.